Fotoasî sunar. Güzel. Solanya. Ji bo xatirê Zavê ayîna Zavê. Şabaşa Ferîd Xalid. Şabaşa Ferîd Egnî. Ji bo xatirê Zavê ayîna Zavê. Her roj ayîna me li Egnîka. Her roj eşîra Kiça. Her roj Mustafa Baz. Her roj Sarê Golandê. Her roj Xanım Mehemmed Kasım. Sarê Golandê. Ama hayna gidiyor dünyayı. Ji bo xatir her du çavê İslam Kılıç'a. Eyvah! Ev ji rahat, ji hakim artê. Ama hayna gidiyor dünyayı. Hayna gidiyor dünyayı. Çok gelip gelsin ay. Çok gelip gelsin ay. Hayna gidiyor dünyayı. Çok gelip gelsin ay. Çok gelip gelsin ay. Ya da ben deşme gel. Derçamı ben olanda gel. Derçamı ben olanda gel. Ya da ben deşme gel. Derçamı ben olanda gel. Derçamı ben olanda gel. Her jora gece dert jora. آه گله امان گله تشارش پر سر مله تشارش پر سر مله آه گله امان گله تشارش پر سر مله تشارش پر سر مله هرچه سالر هم یادم مش باب خواب بدیه مش باب خواب بدیه هرچه سالر هم یادم مش باب خواب بدیه مش باب خواب بدیه هدیه هدیه شاباش ایسان قمچ بخاطر حبس زندان خاله خان محمد. بخاطر خود فعانه برهان بدیه. شاباش قچا محمد. بنت حتی حمزه شنخ. شاباش لقمان چایچی بخاطر سر بنه گامنده. شاباشا متا زاده قانه بخاطر ساده آینا ساده هانا. سوزات دیب خالقرا سوزات دیب خالقرا داد گستا که من ناکنرا سوزات دیب خالقرا سوزات دیب خالقرا ما بخبند سر چونا تبعانی دنسا شیرا تبعانی دنسا مرا هینا کدیه دنیای تو کریم کسی نای تو کریم کسی نای یارا من تشمن گر در شام من واندا کرد در شام من واندا کرد. بخاطر ایسا قلچ بیاریستم شبا شبارو مهمان عینگا بیاتی. Şabaşa Menîfa Bi qadrê pirê xwe Farûq Merî tu dawet ser seran ser çava Baran Şabaşa Qedrî kir Ji bi qadrê xwe ayna xwe Şabaşa Qedrî kir Ji bi qadrê serê binê govendê Bêje Murad Şabaşa Qedrî kir Ji bi qadrê pîk û zaldê. Hare hare Şeda Uvay baba Bine govan nara maşallah bin govan Eyvah memleket şahı değilsin. Sen neredesin? Sen nerededir? Merhaba kitap. Eğer sen konuşuyorsun, dünya muşturlu. Aha. Memleket şahı. Hare baba hare. Şega. Abeci خانم همه قاصر سر گومن دارم عاشقا İstanbul خانم گنجا خانم عشق و قدره گوهره مامینه خانم گنجا خانم. هره هره هره. Araya beyaz hoş meydana. Hani zanıp geçen zanım ateşi. Şeba. Hama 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 hama. Yare vasoş meydana. Devara devara devara. Yare vasoş meydana. Devara devara devara. Davar davar kudaya. Çağır doğru kudaya. Dille mesele haya. Kutucu ana çeşmaya. Dille mesele haya. Kutucu ana çeşmaya. Havara kutu. Uya peygamber racan. Kılıç. Hey. Eyvah, eyvah. Memleket çalındı. Allah Allah. Hey. Vay baba. Thank you. Zava Ferhat Zava. Emara Terava. شاباشا مارتینز خاله خواه سلیم سرکوبندیه شاباشا مارتینز بخاطر خاله خواه سرکوبندی سلیم رایش بخاطر بیکو زاوه مال خیلی ایسه براتیاری هم هر بجی. شاباشا مارتینز بخاطر مال خیلی ایسه مالبات رو همیش براتیاری هم و هر بجی. شاباشا مارتینز بخاطر آیا مال خیلی ایسه دیاری هم بخاطر بیکو زاوه بتنه میمانا دیاری هم هر بجی. شاباشا مارتینز بخاطر آیا مال خیلی ایسه دیرو گره بابا جوانی بابا دیاری هم و هر بجی مارتین. شما مسکن از بخاطر سربندی رو بخواه یا شما مسکن بخاطر سربندی رو بخواه سلیم یا شما مسکن از بخاطر سربندی رو بخواه یا شما مسکن از بخاطر سربندی رو بخواه یا شاباشا شاباش یاریا بخاطر شاباشا مسکن از بخاطر بیگو بخاطر فرهاش بخاطر زامت یاریا سلام و رضا هر بشی شاباشا مسکن بخاطر مالا خود بر حسن خلیل یعنی هم هر بشی شما مسکن بخاطر سرگوند نما بخواد یاری هر بشی بخاطر خود خود قندیناس یاری هر بشی شما شفال و قنج بخاطر سرکشی کننده سر بدین وزنه شما شفال و قنج بخاطر قندیناس یاری هر بشی شما شفال و قنج بخاطر قندری یاری هر بشی شما شفال شما شما مسکن داستان شما خاطر سری من داره اختیاریه و بجی صدا برو زنم شما شما متینش بخاطر قدریه اختیاریه و بجی شما متینه بخاطر سر بنک منده بخاطر عالمان خیلی استفهامش کرد دیاره شما متینه. بخاطر آیدا مالا خیلی سر گوند وارا دیاریا و هر بجی شما شما تیاش بخاطر سر بینی گونده بتنی مهمانا خیراتنا سر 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 شما. رحمت بابا اجا پلیس هاتنا بینی برات کس لعانه برده خودش راضی بینی. رحمت بابا کس لعانه تقید پلیس هاتنا بینی. شما شما مروان از بخاطر قدری راست دیاریم. شما شما مروان از بخاطر قدری راست دیاریم. شما مروان ناس بخاطر احسان دیاریم و هر بجی. زبا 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 وکفر هاتا زبا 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 که بدی زبا خود ما ناتایلا فرهاتا زبا دیوالا ترابا. Rahmet dibe evlat kes sideha jî nedijî. Rahmet dibe ev ker sağ. Ev xwe duwete bijê berdem duwete bişkînî. Çabuk. شباشا گنج منو معجو سر بینه گومن دارم دیاره. شباشا آدمه. رحمت بابا اول دیزا خواهی دوات بشه بلا تیکه هوای فشاکا نبشه دست لحو نتخل. رحمت بابا شباشا قدری نصر بو خاطر فاروق اکلیک مروان اکلیک دیاریان. شباشا قدری نصر بو خاطر مهدی مال جعدو هر بشید. شباشا قدری نصر بو خاطر حسن مال خلیل دیاریان. شباشا قدری نصر بخاطر حسن مالو خلیل دیاریا و هر بجی. بخاطر مالموت زاوی حسن خلیل دیاریا هر بجی. رحمت بگو بخواه گوبند خواه هده هدی به مشین خودش آرزو. خودش آرزو بید پولیس بده بریشنیم بجد کسی لحنه برده گرس آبیه. شباب شما محمد خلیل جان بخاطر مرا حاجی خلیل یوسف دیاریه هر بجی هر بجی. محمد احمد بخاطر امام خواه محمد حفظه اسمام خواه حفظه شدد دیاری هر بگی. شباشا مصطفی نصر بخاطر گلتا شامپیون دیاری هر بگی. مقدمه جمالا معجو هر جمالا معجو. شباشا فاروقا بخاطر شوان مالا معجو یعنی هر شباشا فاروقا بخاطر خاصی خیراتی سر گوبند یعنی هر خیراتی. شباشا فاروقا بخاطر عقیده یاری هر بجی. Meymanê Mêrsînê. Şabaşa Faruk Taş bu xatirê hemî heval û hogirê xwe diyariye wan bêjî. Faruk. Şabaşa Mala Hacı Rasimê Gazonê. Şabaşa Hacı Mala Raşidê Hacı Gazonê. Hacı Raşidê Gazanê. Diyariya ser binê kandira ji bo xatirê pîrozaneyê. Şabaşa Faruk ji bo xatirê Orhan re diyariya me bijî. Şabaşa Faruk ji bo xatirê Ezîza û her bijî Egîd her bijî ji bo xatirê Egîde. Şabaşa Felsiye ji bo xatirê Kemal'e. Şabaşa Felsi ji bo xatirê Kemal'e. Ji bo xatirê Serwirê Xendire. Şabaşa Selçuk'a. Her bijî diyarê û her bijî. Her bijî Faruk. Şabaşa Felsi Arşi. Diyariya ser binê kandira bitirê meymanara. Hemî hevalê wî ra. Her bijî. Şabaşa Abdullahê Batî bo xatirê Abdullahê Batî bo xatirê ser binê Gundê bo xatirê Dîku Zavê û Eynê Vana ser binê Gundê Xêratina Eynê Savra Eynê Vana û hemî hevalê xwe hemî dostê xwe Yala hey! Şabaşa Beykela Xelîcê ji bo xatirê hevalê xwe yê Misiriyê. Şabaşa Beykela Xelîcê ji bo xatirê hevalê xwe yê Misiriyê xêrhatina ser sera ser çav. Şabaşa Nermîne ji bo xatirê Safiya Reyhan Eynadê ser sera ser çav. Şabaşa Welat Înala ji bo xatirê destxweşê Urxê ji bo xatirê Orhana. Şabaşa Welat diyariya ser binê Gundê re mîmana Şabaşa Welat ji bo xatirê destxweşê Urxê Orhana. Ser binê Gundê ji bo xatirê Ronayê Çavê Samayê binê mîmana Bicî. Hey! لما برا نایسکا گلاسو خمتا جونیسکا يجعب جعبنا يا هندي باب التحرير ليش قحنا جبر عزيزنا يا هندي باب التحرير ليش قحنا جبر عزيزنا لما Şamaşa İslam Asiya.